السلام عليكم، انا نور الجبري. مرحبا بكم على قناه يوتيوب نور الجبري فيتراج. اليوم ان شاء الله غادي نوري لكم كيفاش ممكن نصايبوا بحال هذا النوع ديال البواسو اللي كيتباعوا في الاسواق وفي السوبر ماركتات، وكيكونوا بواحد الاثمنه اللي شويه غاليه. كذلك كاين الماركات اللي هما ارخص. اللي مهم عندنا اليوم هو غادي نوري لكم كيفاش ممكن نصايبوا بحال هذا النوع ديال البواسو في البيت. عندي ثلاثه ديال الطرق، فغادي نبداو من الاقتصاديه حتى اللي محترفه باش تشوفوا كيفاش ممكن نصايبوا هذا النوع ديال الطباسل. Mesdames et messieurs, bonjour. Soyez les bienvenus sur ma chaîne YouTube. Aujourd'hui, je vais vous présenter comment on va faire ce genre d'assiette qui est peinte par derrière et donne un relief très brillant. Donc, il nous faut juste quelques matériaux afin de réaliser tout cela. Donc, j'ai trois méthodes aujourd'hui, donc de la moins chère, bien sûr, jusqu'à la professionnelle. Alors, suivez cet épisode et vous allez voir comment on peut faire ce genre d'assiettes. L'essentiel, c'est d'acheter déjà des assiettes qui sont déjà décorées, sont bien sûr à base de vitre, comme ça, et elles sont déjà, elles ont déjà des designs, tout fait. Voilà, je vais zoomer pour vous. كنت نقول ان بالنسبه لهاد النوعيه ديال الطباسل ضروري يكون منقوش جاج في الجاج بحال هذا الشكل، باش ملي نوضعو فيه يعني الزواقه ديالنا ديال لابانتور كتبان. انا غادي نزومي باش تشوفو معايا كيفاش هاد الزواقه دايره. هاهي بحال الطريقه هادي، هاهو الطبسيل اصلا مزوق منو فيه هذه النوعيه هذه. regardez comme je vous ai dit il y a déjà des dessins faits dans le vitre. voilà donc on va prendre plusieurs pour vous montrer bien sûr comment on peut peindre tout ça, parce qu'il y a plusieurs méthodes et chacune a sa spécificité. دابا غادي نبدا باول يعني طريقه ولا رخيصه، يعني اي سيده ممكن انها تستعملها في البيت تاعها. maintenant je vais passer à la méthode la moins chère bien sûr que toute femme peut faire chez elle. je vais prendre cette assiette là, regardez. donc je vais zoomer bien sûr, vous allez tout voir. انا غادي نزومي وغادي تشوفوا معايا كيفاش اللي غادي نحتاج ليه في هذه الطريقه الاولى. هو كي قلت لكم الطبسيل اللي غادي يكون مزوق منه فيه. alors j'aurai besoin d'une assiette qui contient déjà des dessins à l'intérieur de son vitre. bien sûr j'aurai besoin des peintures. regardez donc j'ai une pluralité de couleurs. je vais choisir une ou bien deux comme vous voulez. يعني ممكن نختاروا لون واحد او عده الوان باش نزوقوا هذا الطبسيل ديالنا. يعني الطريقه الاولى غادي نستعملوا فيها فقط صباغه ديال الاظافر. بطبيعه الحال ان هذا النوع ديال الطباسل راه كيتقشر مع الغسيل، يعني اصلا هذاك الطبسيل اللي غادي تستعملي بواحد الثمن اللي هو رخيص، هذا بخمسه دراهم، وغتشري يعني صباغه الاظافر اللي هي خمسه دراهم، عندك هنا 10 دراهم فقط، 10 درهم غتزوقي طبسك. وملي غتشوفي ان الصباغه مشات ضروري غادي تعاودي تصبغيه. غير اللي مهم ان الطبسيل خصو يكون ناشف مزيان، تكوني غسلاه ونشف مزيان باش ان الصباغه تقدر تلصق فيه. والطريقه الثانيه والثالثه غتكون اكثر يعني محافظه على الصباغه، وغادي نقول لكم بحالاش. دونك لا جو ديزي كو بور لا بروميير ميثود il nous suffit juste une petite assiette de 5 dirhams, voilà, 1 euro. Et bien sûr, une peinture, j'ai ici plusieurs couleurs bien sûr, donc vous allez choisir celle qui vous plaît, bien sûr. Et voilà, vous allez pouvoir faire vos assiettes comme vous voulez, avec les couleurs qui vous conviennent. Donc, ensuite, je vais zoomer.
pour voir comment on va peindre cette facette. هاو خاصنا ديالنا غنوريلكم بحال اش غادي نصبغوا. يعني كاين هاد ها هو الطبيصيف ديالنا. انا غادي نحاول انني نستعمل يا اما غادي ديروا عده الوان اولا كديروا فقط لون واحد. انا غادي نحاول ندير عده الوان باش يبان لكم مزيان كيفاش الطريقه. غادي ندير هذا هنايا في هاد البلاصه هادي. خصنا نعمرو مزيان هادوك بالنسبه لهاد النقش ديال هاد السباغ هاد النوعيه ديال الطباصل. خصنا نعمرو يعني مزيان دوك الفراغات ديالو. فو بيان غومبليغ لي ديسان. Pour que la peinture puisse tenir. N'oublions pas que la peinture des ongles sèche rapidement, donc il faut être rapide aussi afin que la peinture puisse tenir bien dans notre dessin. Alors je vais aussi mettre ici, je vous montre comment on peut faire. Voilà. Soit on va peindre de la même couleur, soit on peut mettre plusieurs couleurs. L'essentiel, c'est de bien remplir les vides. Donc, ici, je vais mettre la même couleur. Donc, je vais essayer de remplir tous les vides. Et bien sûr, allez avec les coins. Les coins, surtout les coins. Il faut bien remplir les vides. Et il ne faut pas recommencer au même endroit. Parce que quand elle sèche, la peinture, bien sûr, des ongles, quand on refait sur la même place, elle s'enlève et ça ne tient plus. Et ça donne un effet moche. بالنسبه لهاد الصباغه ديال الاظافر راه هي شويه حساسه. يعني ما خصناش بحال دابا الا رسمنا في واحد الاتجاه نعاودو نرسمو فيه هو النيت، لان الصباغه غادي تمشي لينا. نتمنى ان تيبان لكم. هيا نعمر مزيان هذاك الصباغه ديالتي. حاول نعمر مزيان الصباغه، خصوصا دوك كي قلت لكم هاد التبصير راه محفر، هادوك الحفارين اللي فيه نعمرهم مزيان، انا هما اللي غادي يعطوني داك ليفي اللي قلت لكم. وهاتي قلت لكم ارخص طريقه اللي غادي نصيبوا بها واحد الطبيصيل اللي هو مزوق اللي كيتباع في الاسواق. كي قلت لكم هو طحيب فقط ب 10 دراهم. مازال عيشت لكم الصباغه ديالكم، ديروا بها طبيصيل اخر. هادشي الا بغيتي كاين، الا ممكن بغيتي تشريه راه تيتباعو يعني باثمنه مناسبه. فقط يعني اللي باغيه هي مثلا شي نوع ديال الالوان، مثلا كتجي شي مناسبه اللي كيكون الواحد باغي شي حاجه على حساب الطلامط ولا على حساب يعني الحفل، بغي شي فنانه بتبهر يعني هذا فنانة في الديكور باغية تبين يعني الذوق ديالها الرفيع للضيوف ديالها، أو لا باغية يعني تبغي تزوق مثلا الكوزينة ديالها بواحد الذوق زوين ديالها هي بغات. أنا يعني كتبقى دائما اختيار مولاة الدار. دونك ici cette peinture est bénéfique pour celles qui veulent décorer, celles qui veulent décorer bien sûr leur cuisine. Pour une réception, Noël, une fête d'anniversaire, un baptême. Donc toutes les occasions sont bonnes afin qu'on puisse faire de jolis trucs. J'espère que vous voyez. انا حطيت فوق هذا القالب كي قلت لكم انه هو اللي كيعاون باش ان
هاد الرشمه ديالنا تبان، وكنخدم على خاطري يعني تاع هاد الصبغه ديال الاظافر راكم عارفينها، انا تتوسخ شويه الحوايج، فهاد الطريقه هادي انا كتعاوني بزاف باش كنصبغ على خاطري. ومتوفرين هادو ديال البيض ديما، هاد الكرتونات البيض انا كنحاول نحتفظ بهم، كنشري البيض في الكرتون وكنحتفظ به، لانه ينفعني بزاف هادشي ديال الرسم باش ما توسخيش يعني الطاوله ديالك. بالنسبه للدجاج يعني هو تيكون واحد التكاي اللي مزيان كتلاحظوا، سوبور اللي كيتكى على داك الطبسيل ما كيوقع به حتى حاجه. الوغ جوتيليز لو كارتون بور لي زو pour bien sûr peindre mes projets de décoration de peinture sur vitrail. Pourquoi? Parce que ça m'aide à tenir l'assiette, le verre, vase, etc. Voilà. Ha, le tabsil ديالي كي تشوفوا هاني راه عمرت هاد البلايص، هانتوما كتلاحظوا يعني ضروري خصنا نعمرو مزيان، هاني باقي كنصبغ فيه، غنكملوه ضروري مع بعضياتنا. ها هو انا فقط كنفيريفي واش باقي شي بلاصه اللي ما عمرتش باش نعاود نرجع ليها. وانا كي قلت لكم راه نورمالمون ما خصناش نرجعوا ليها، انا غادي تخسر لينا هذيك الصباغه ديالتنا. دونك ميدام زي ميسيو ريغاردي اون ا بان لو لاسيت، vous voyez donc comme c'est joli, donc et ça va me donner un effet magnifique, vous allez voir. Ça c'est la manière la plus la moins chère pour faire ce genre d'assiette, ce genre d'assiette normalement. Comme vous voyez, c'est une assiette qui est décorée à directement au niveau de son vitre. Alors lorsqu'on a peint, ça a donné cet effet. Voilà. هاد الطبسيل راه مزوق منو فيه كتلاحظوا ديال الدجاج، فبطبيعه الحال ملي درت ليه هذيك الصباغه فعطى واحد المنظر رائع جدا. كذلك الطبسيل ديالنا هو حتى هو غادي يكون عندنا فيه نفس لي في. دابا نوري لكم النتيجه النهائيه، نكملوا ان شاء الله الطبسيل ونرجعوا. غادي نمشي للطبسيل ديالي وغادي نكمل هذيك الرشمه ديالي مزيان، نعمر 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 هذوك الفراغات هما اللي عندي مهمين، نعمر الفراغات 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 الفراغات. بطبيعه الحال الطبسيل باقي ما نشفش، غادي نحاول ندورو هكا بالطريقه هادي. انا كنحاول نزومي ليكم باش تشوفوا معايا يعني مباشره كيفاش كنخدموا هاد النوع ديال الطباسل. بطبيعه الحال اللي بيزيد الفيديو يزيد، انا غير كنبين لكم كلشي، انا كاين اللي كيبغي يشوف الطريقه من الاول حتى الاخر، فهي ماشي كنبغي نطول بالحق. كاين دابا اللي ديك الساعه تندير شي فيديو تنقول لك نكملوا نتلاقاو، فكتقول لك زعما ديجا كنتي حاطه هذيك الخدمه ولا حتى تورينا زعما كتقولي راه انت اللي مصايباها، فهذاك الشيء علاش انا وليت نحاول انني نخدمها مباشره الامام ديالكم باش تشوفوا راه ها هي راه كنخدمها مباشره معكم، ماشي مجده ولا مصايبه شي حد اخر. وحتى دابا تبصلنا غادي ندير لكم مباشره تشوفوا معايا النتيجه النهائيه. انا فقط هنا خصني نكمل هاد الشنيبات هادو كي قلت لكم هاد الخوا الفراغات. alors je disais que il faut bien peindre cette assiette et j'étais en train de dire que comme quoi je ne veux pas être lente ni longue trop longue, je n'aime pas les vidéos qui sont trop longues, donc normalement ce n'est pas mon intention. Ce qui m'importe c'est de vous montrer le tuto de ce que je fais, donc vous pouvez avancer la vidéo et voir le résultat si vous êtes impatient ou impatiente, mais l'essentiel c'est de vous montrer la méthode. Pourquoi? Parce qu'il y a des personnes qui disent que ce n'est pas vous qui avez fait cela. Lorsqu'on dit on va revenir, par exemple je commence un travail, je vous dis
je vais vous montrer le résultat. La personne dit, ah tiens, donc ce n'est pas elle qui a fait le travail. Elle a acheté ça ou bien ça a été fait par une autre personne. Alors j'ai préféré le faire directement. Comme vous voyez, toutes mes vidéos, mes dernières vidéos, je les ai faites moi-même et je vous montre directement le travail et le résultat. Moi, je suis en train de remplir, comme je vous ai dit, parce que le milieu est très important, comme je vous ai dit, et vous allez voir, faut bien remplir, comme je vous ai dit, les coins, parce que c'est eux qui vont nous donner l'effet. Bien sûr, je ne peux pas verser la peinture, comme je vous ai dit, elle va sécher, va donner un effet moche sur mon assiette et je ne veux pas de cela. Moi, ce que je veux, c'est un travail qualitatif. C'est pour ça que c'est vrai que ça prend plus de temps, mais ça donne un résultat magnifique. Et vous allez bien sûr le découvrir avec moi dans un instant. انا هنايا كنحاول نعمر مزيان دوك النقيش ديال الجاج اللي محفر علاش باش من بعد يعطي واحد ليفي رائع جدا وهذاك ليفي هو اللي كنقلبوا عليه بالنسبه لهذا الجاج راه كيجي ارخص لان بحال هذا النوع ديال الطباسل تقول لي كيدير 8 دراهم ولا 7 دراهم متفق معكم طلب معهم حتى بخمسة دراهم نيمالا غير هو كي الأقل هذه اللي مصايبة انتيا مصايباها على الشهوة ديالك و مصايباها رخيصة لأن الماركات اللي عاديين راه ماشي بداك الثمن دغيا هذاك تيتقشر. بالنسبة لهاد النوعية الطباسل ممكن أنكم ما تستعملوهمش للأكل فتقدروا ديروا فيهم المجوهرات ديالكم تحط لهم ديكور فقط ديري فيهم الورد داك الورد اللي تعطي الريحه في الصالون حتى هو كتكون فكره ممتازه. الو ها هو دابا نزومي ليكم مزيان عليه ها هو الطبيسيل ديالنا راه جا رائع جدا شوف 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 شحال زوين انا كي قلت لكم هذا ديال البيض هادشي باش كيعجبني كيعاونني بزاف باش كندور يعني الشكل ديالي ونشوفو ونشوف اش واقع الا كاين شي ديفو ولا شي حاجه. الو ما جيم بوكو يوتيليزي سو لو كارتون اوف بور بيان سور فوار مون ترافاي اي اوسي لو فيتري لي بيان بوزي يا با دو ريسك كي سو كاس فوالا. موا جي شوازي اون بيل كولور اوسي فو دير. Voilà celle-là. J'ai choisi celle-là. C'est une belle couleur brillante. Il y a aussi, j'aime beaucoup cette couleur pour les assiettes parce qu'elle donne un effet. C'est un vert qui donne un effet argenté, doré, bleu. Donc, il est très beau. On va l'utiliser tout à l'heure. Donc, regardez, ça, c'est le premier résultat. Alors, je vais essayer de vous montrer. De l'autre côté, qu'est-ce que ça a donné? Alors, attendez, s'il vous plaît. Voilà, regardez notre assiette. Elle est belle comme tout. Regardez. Regardez notre assiette. Voilà. Elle est peinte. Voilà, regardez l'effet. Magnifique. Je vais essayer de résumer d'une autre manière. Qu'on puisse la voir. Alors elle n'est pas encore sèche, mais regardez ce qu'elle est belle. Voilà, c'est le même effet que les assiettes qui se vendent dans les grandes surfaces et les magasins, comme je vous ai dit. Voilà, il n'y a aucune différence. L'essentiel, c'est de bien remplir, comme je vous ai dit, les vides. Et regardez notre assiette, elle est très belle. Ça, c'est de l'extérieur. Même la couleur est belle. Elle a donné un effet magnifique. Voilà. Regardez comme ça brille.
très joli. Je vais la laisser sécher. Regardez, c'est le même effet que celles-là qui se vendent dans les grandes surfaces. Regardez. Elle est très belle. Notre assiette est bien faite. On va la laisser sécher. On va la retrouver tout à l'heure. Et maintenant, on va passer à la seconde méthode. كتلاحظوا النتيجة رائعة جدا هانتوما كتلاحظوا أن التبصيل ديالنا شوفوا اللون شحال زوين هذا اللون هذا رائع جدا وعطات نفس الفعالية ديال الطبصل اللي كيتباعوا في الأسواق وفي السوبر مارشيات يعني هاي رائعة جدا هذه قلت لكم الطريقة الاقتصادية واللي ممكن أي سيدة تدير في البيت ديالها ما فيهاش شي حاجة زايدة تقدري تحتفظي بها هكذاك هاي هنايا عندنا يا اما الى هذه الطريقه الاولى اللي قلت لكم اقتصاديه تقدري ديري فيها مثلا البرنيز ديال السيراميك مورا منشف وهي الطريقه اللي غادي نوريكم دابا هو اننا غادي نستعملوا هذه ونديروا نبرنزوها alors je vous ai montré la première méthode comme je vous ai dit voilà ça c'est l'effet de notre assiette Je vais la laisser sécher, bien sûr, et je vais passer à la deuxième méthode. C'est le même principe, mais on va utiliser le burnis pour la céramique, ou bien l'angle, la peinture d'angle transparente. Vernis à angle, qui est transparent, bien sûr. Et une autre façon, c'est de se brouiller, pour ce qui est de la céramique, c'est de la céramique. ثلاثة حتى ربعة ديال لي كوش ديال البرنيز علاش باش يبقى لينا يعني تي لو غسلناه ودرنا فيه الاكل وغسلناه ما كيمشيش لينا السباغة بسرعة ماشي بحال الطريقة الأولى أنا قلت لكم هذه الطريقة الاقتصادية ممكن أنك تحتفظي بداكشي اللي بقى لك ديال السباغة الأظافر ملي تقشرناه تعاودي تصبغيه أولا ما كتستعمليهش كاع نتيا بالنسبة لاستعمالات الأكل بل أنك كديري فيه المجوهرات ديالك Donc, je disais que pour la première méthode, on ne fait aucune chose qui va, bien sûr, protéger la surface ou bien la peinture qu'on a mis sur le vitrail. Ici, soit, si vous voulez la garder, c'est la deuxième méthode que je vais vous montrer, soit on va utiliser le burnis pour la céramique, soit le vernis à ongles, bien sûr, pour protéger la surface. On va suivre à tout de suite. Alors, je laisse ça ici, sécher, et je vais prendre mon deuxième, bien sûr, assiette, ma deuxième assiette. Regardez, elle est déjà décorée elle-même. Alors, je vais aussi zoomer pour que vous puissiez voir ce que je fais. Alors, d'abord, Inch'Allah, radi nwalikoum tariqa. ثانيا هانتوما كتلاحظوا هذا هو البروجي ديالنا هاد الطبيصيل هذا غادي نعاود نزومي باش تشوفوا المراحل كامله معايا كيفاش غادي نديروا بهذه الطريقه الثانيه alors ici j'ai plusieurs couleurs comme vous voyez de peinture donc il y a différentes peintures qu'on va utiliser bien sûr afin de peindre cette deuxième méthode. Soit je vais utiliser cette assiette, soit je vais utiliser celle-là. Donc jusque-là, on est en train de travailler avec la peinture de d'angle. D'accord ? Là, ça va être le sibara de l'adafer. Baki medznesh le sibara li hiya tkoun sibara dial الرسم على الزجاج حتى هي هي الطريقه الثالثه اللي غادي نشتغلوا بها فدابا حنا باقيين في الصباغه ديال الاظافر غادي نستعملوها وغادي نشوفوا الالوان اللي هي غادي تكون لينا مزيانه باش نستعملوها في هذه المرحله هذه ها هما غادي نحاول نستعمل هذه الالوان ديال لا لومبادا لي كولور الكتريك pour bien sûr différencier l'assiette. L'oulani hayek tatlahdo annana darnaha b laun wahid mouhad. Hadi ghadi nhawel nkter zerkasha.
غادي ندير عدة ألوان باش تعطينا تاني باش تشوفوا الموديل التاني. أتو تسويت. ألو هنايا غادي نبدا بالصباغة ديالي. غادي نصبغ هادو من اللولين. بطبيعة الحال ملي كنستعملو عدة ألوان راه ضروري أن داكشي كياخد منا الوقت أكثر، بالحق النتيجة كتكون رائعة جدا. أنا كيعجبني الصباغة ديال الزاج، وبطبيعة الحال ملي غادي يكون واحد التجاوزات غادي نصحوهم بالباطوني هذاك اللي كينقي الودنين بطبيعة الحال، باش تنديرو التصحيح ديال الألوان ما ندخلوش لون في لون، وكيكون غابيد. غير هو اللي مهم هو النقش ديالنا يكون عامر مزيان بالصباغة. وهنا كان ضروري كنستعملو هاد اللي تنقلنا الودنين. الو اون فا يوتيليزي لي باطوني افان دو كوريجي بيان سور تو بانتور كي ديباس les bords afin d'avoir la couleur propre. Je continue. Donc je vous lis ici, voilà. Bien sûr, comme je vous ai dit, attention avec la peinture à angle. Il ne faut pas l'utiliser justement pour des usages non appropriés. Voilà, faut mettre une bonne couche et la laisser sécher. Voilà. Alors ici, je suis en train de peindre. Attention. Je vais mettre surtout cette partie directement. Comme je vous ai dit, attention avec la peinture à ongles. Il ne faut pas recommencer dans le même coin. Il faut bien remplir dès le départ et ne pas refaire le même coin. Il faut refaire les parties qui sont où il n'y a pas de peinture, parce que ça sèche vite et ça va être nuisible pour votre résultat final. Attention à ne pas dépasser bien sûr les autres parties. J'ai zoomé pour vous, alors vous voyez directement comment on fait. Voilà, je vais encore zoomer pour que vous puissiez voir. Excusez-moi, voilà. Voilà. Comme je vous ai dit, vous allez choisir vos couleurs préférées. Vous allez le faire vous-même chez vous. Alors, comme je vous ai dit, c'est très bien, ça donne un effet décoratif très joli. Voilà, regardez. De l'autre côté, ça va être très bien, d'accord?
C'est juste pour vous montrer. واش تن كيبان لكم؟ انا غادي نوري لكم الجهه الاخرى باش نبقاو في نفس الاتجاه. ها هو هذا، ها هو غادي نوري لكم. قلت لكم راه نتيجة ممتازة جدا. كي قلت لكم ضروري خصنا نعمرو هادوك النقوش ديال الصباغة، هما اللي عندنا مهمين بزاف. علاش؟ لأنه هما اللي بيعطيونا الديكور النهائي في هاد النقش ديالنا، فهاد الجاج ديالنا. الوغ يفو بيان غومبليغ لو ديزاين لانتيريور دي زاسيت فيتر، باسكو سي تو كي فون نو دوني ليفي ليفي فينال. Et je vais mettre une autre couleur. Alors, on a ici plusieurs couleurs. J'essaie de vous montrer un maximum de couleurs. Comme ça, vous allez avoir une idée. Je m'excuse parce que là, c'est... bien peindre. Je vois que je suis en train de faire du n'importe quoi. Pardon. Voilà, je vais essayer de peindre comme ça parce que je ne vois pas bien ce que je fais, mais je dois vous zoomer pour voir comment on fait les choses quand même. Voilà. Voilà, j'espère. دابا كنحاول نوري لكم كيفاش الصباغه كان بين صباغ قدامي باش تشوف اش كندير. بالحق كنحاول دابا باش نصبغ امامكم باش تشوفوا كيفاش كنديروا هاد الصباغه. فوالا تلاحظوا هي جات زوينه. انا غنوري لكم ديجا لي في الاولاني حتى البلايص باقي ما مصبوغينش. ها هو هاي، يعني مع الضوء راه كيبان رائع جدا. غادي نزيد هذا الوان اخرى وغتشوفوا النتيجه النهائيه غتجي زوينه بزاف. احنا غادي مع الموديل ديالنا. كي قلت لكم راه ضروري غادي ندور. سمحوا لي فوالا كيبان لكم. كان ضروري هاد هاي هاد السواق هادي خصها ضروري تصبغ. هاي هاي البلاصة هادي ضروري خصها تسوق مزيان. هاد البلاصة هادي ونديرو الجهة
هنا هنا هاد الالوان الاخرين ما غاديش نعاودهم في نفس البلاصه، ندير الوان اخرى، ندير عده الوان. كنظن انني قصت هذيك الصباغه ديال الذهبيه صناعه دابا قبل ما تنشف. علاش؟ لان الا نشفات غادي نحل، ما غاديش تشد لي الصباغه من بعد. هادشي علاش هادا. وانا غادي نحاول انني نزكي هاد الطبسيل ديالي مزيان كمصا، وغادي نحاول نشتغل عليه. انا غادي نعاود ندور لكم هذا، غادي نخدم على هاد البلاصه هادي اللي هي كتبان لكم. هادي ندير فيها لون اخر اللي غادي يكون الاحمر، ونحاول ندير هاد الاحمر. ما عجبنيش، شوف شي احمر اللي يكون احمر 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 غامق اللي غادي يعطيني اللفه اللي بغيت. غادي كي قلت لكم هاد الصباغه راه مزيانه بزاف. كي قلت لكم تعطيكم واحد التبصيل اللي هو اوريجينال زوين، تقدروا تحطوه ديكور، تقدروا اما تهديوه كادو. حتى بالنسبه للمناسبات بحال دابا شي مناسبه خاصه بتصايب التبصلات من اجل ديك المناسبه وما لقيتيش في الاسواق بعض الالوان، بغيتي تزركشي كيما انتي بغيتي. انا غالبا ما كنلقاو نفس اللون، ما كنلقاوش الوان مختلفه، لذا فحبذا اننا نحاول نخدمو على الرسم، هاد الرسم على الزجاج. هاي غادي نخدم هادي باش اننا كنحصلو على يعني الالوان اللي بغينا حنايا، ماشي شي حد اخر اللي غادي يفرض علينا اللون ديالو. كذلك نقدروا نصبغوا غير بعض البلايص الاخرين، نخليهم مثلا بيضين. يعني هذاك اللون الشفاف ديال الزاج راه مهم جدا، حتى هو ممتاز زوين، كيخلي واحد ليفي ديكوراتيف زوين ومزيان بزاف. ها هو بحال الطريقات. ها هو التبصيل ديالي ديجا كنشوفو ليفي ديالو من دروك. ها هو كتلاحظو راه جا زوين بزاف. ها هو بطبيعة الحال ممكن تديكوريو بألوان أخرى، أنا كنعطي أفكار بسيطة. ديك الساعة كل واحد غادي يسوق بلوكو ديالو، وأنا غادي نزيد واحد لاكولوغ هنايا. فوالا نحاول ندير شي زوين. هاد الاخضر ما غامقش، الحق هو زوين بزاف. فوالا دونك غادي نديرو هاد، غادي نديرو هاد اللون الاخضر باش يكون عندنا شويه ديال الخضوريه هنايا. يعني درت هاد اللون الغامق شويه، حتى هو راه تيجي زوين، تيجي رائع في الصباغه على الزجاج، كيعجبني انا. نعاودو وكي قلت لكم نتوما كيبقى الاختيار ديالكم، نتوما غادي تختاروا الالوان اللي نتوما كتناسبكم. وكي قلت لكم كاين اللي بغات على حساب الظلام ديالها، على حساب المعنى ديالها، على حساب المناسبه. بحال بالنسبه للاجانب تاني، بالنسبه للحفلات ديال الموال يقدروا يستعملوا الاخضر او الاحمر فقط. زوكي التبصيل كامل هي بعد جوج الالوان، ممكن ديري غير الذهبي والنقري والارجونتي، يعني على حساب الذوق ديال كل سيده.
وانا غير تنور لكم غير الطريقه، وانتم كل شيء يعني عنده طريقته الخاصه باش يصيب. فوالا ها هي قلنا هاد البلايص حتى هما غادي ندير لهم الوان مختلفه باش يكون عندنا واحد الزركشه في التبصيل ديالنا. هذا التبصيل الاول ها هو كيشدو، عقلتو عليه، ها هو راه بدا تينشف. هانتوما شوفو شحال جا زوين، رائع جدا، ممتاز. حتى لون واحد راه تيجي زوين. انا هنا اختاريت انني نبدل ستيل ونديرو الوان مختلفه. حتى هاد الالوان المختلفه كتجي رائعه جدا. انا هنا غادي نستعمل هذا اللون، يعني هنايا اللي كاين الاحمر غادي ندير هذا الاخضر، هذا هو اللي عجبني انا، هذا اللون عجبني بزاف، هو اللي قلت لكم كيدير واحد ليفي رائع، كيحمقني انا، كيعجبني نخدم به. واخا هو قليل، كنت شريت واحد ثلاثة ديال القراي ديال هاد اللون هذا، كي قلت لكم ما زرق ما خضر ما، يعني كيعطي واحد اللمعان بحال دوغي. راني غادي نوري لكم باش تفهموا واش كنقول. تقول السيده هي كتخرب علينا، والله الا ممتاز جدا. انا وريت لكم قبيله. الوغ جو ديزي كو سيت كولور اي ترو بيل باسكو سي ان فير كي دون ان افي بلو دوري ارجنتي. ريغاردي بور مو كوا، فوالا جو فو مونتري لي في. ريغاردي جادور سيت كولور، ال اي بيل، فوالا ريغاردي ريغاردي دون لا سيت كومون ال اي بريونت اي بيل. Vous voyez, c'est très joli. Donc, je vais essayer de peindre l'autre côté. Vous allez le voir avec moi pour donner le même effet. Et je vais utiliser une autre couleur pour les autres. Bien sûr, comme je vous ai dit, vous avez le choix de peindre avec les peintures qui vous plaisent. Vous pouvez aussi utiliser la peinture de vitrail. Il n'y a aucun souci. Moi, je vous montre trois méthodes. Celle-là, c'est avec la peinture, bien sûr, à ongles. Pourquoi la peinture à ongles? Elle tient plus sur les assiettes. Moi, je trouve que elle tient plus et elle donne plus de sombre. Plutôt, c'est une question de couleur sombre. Parce que la couleur vitrail est transparente. La couleur vitrail est transparente. Alors que les couleurs, bien sûr, qui sont à la peinture à ongles, elles sont sombres. Donc, elles vont mieux avec ce genre d'assiette, ce genre de modèle. Et nous, on cherche le modèle qui nous convient. Très bien, donc voilà. Voilà. Alors, je vais continuer et je vais mettre une autre couleur dans ce côté. Voilà. Bien sûr, nous avons plusieurs couleurs. Je vais mettre celle-là. Elle est transparente avec des paillettes, justement pour couper un petit peu l'effet des autres couleurs. Je vais la laisser comme ça. Voilà. Ça, c'est la deuxième méthode avec les couleurs. C'est plus brillant. Alors, je vais mettre ton côté.
J'espère que vous voyez. Laissez-moi vos commentaires pour me dire quelles sont vos couleurs préférées et est-ce que cette idée vous a plu. D'accord? Je vais bien sûr vous montrer d'autres techniques dans d'autres vidéos qu'on peut utiliser afin de faire de jolies choses, soit avec des ustensiles de cuisine, soit bien sûr avec des cadres, des tableaux, etc. غادي ان شاء الله نوريكم تقنيه اخرى باش ممكن نستعملوا الجاج ان شاء الله غادي نديروا الجاج المهرس حتى هو غادي نوري لكم كيفاش ممكن نستعملوه حتى هو راه عنده عده استعمالات هذاك الجاج اللي كيتهرس لينا ما نضيعوش فيه كذلك نقدروا نشوفوا مول الجاج يعطينا الجاج المهرس اللي تيشات الله تيبقى له من الخدمه ديالو باش يكون عندنا الالوان ومثلا الناس الحلويات كيبقاو ديك القرايه ديال الزهر قدروا حتى هما نستعملوهم ونعاونوا شويه في الغوستيكلاج ديال البيئه اللي مالا حتى حنا كنحاولوا نحافظوا على البيئه ديالنا بالطرق اللي ممكن نحافظوا بها يعني على الاقل اعاده تدوير مثلا القراعي او لا مثلا نحاولوا نستعملوا هذا الشيء ديال الدجاج المهرس في بلاصه مغنوه في القمامه نعاود نستعملوا حنايا الاستعمالات يوميه حتى هي كتجي مزيانه بزاف فوالا انا ريغاردي لو ديكور كوم جو فوزي دي فو بوفي ميتر لي كولور كي فو بليز فوالا Il y a une pluralité de choix. Donc, vous pouvez choisir la couleur qui vous plaît, bien sûr. Je vais utiliser cet azur. Je vais utiliser le jardin. Je vais utiliser le Voilà. ما وريت لكمش فوالا كي قلت لكم ضروري خصنا نكونوا شويه سريعين في هذه المرحله هذه لان هاد الصباغه دغيا كتنشف وحنا ما بيناش داك التقطعات في الصباغه ديالنا التقطعات يعني كامل اللي كتنشف تتشد في شي بلاصه كيكون صعيب علينا اننا نعاودو نضبطوها فاين نشفات وعاودنا صبغنا فوق منها كي قلت لكم كتبان مجلخه ما كتجيش زوينه alors comme je répète il faut être rapide parce que si on peint sur une peinture déjà sèche ça va nous donner des coupures lorsqu'on regarde la peinture et c'est pas bon pour nous parce que ça va donner un effet moche Ici, je peins juste les petits coins où je n'ai pas mis la peinture, c'est tout. Voilà, regardez. Voilà. L'effet commence à... Donc, la peinture commence à donner son effet. Comme vous voyez, c'est très joli, c'est bien fait. J'ai touché ici, alors je peins rapidement. Il faut enlever la peinture qui reste. Voilà, rapidement. Là, je ne vais plus toucher, je vais tourner le truc là. غادي ندور هذا وصافي فقط هكا هنا غادي نحاول ندير واحد اللون اللي هو يكون فاتح علاش لان دائما تنشتغلوا على اللون الفاتح اللون الغامق باش كيكون عندنا واحد الزركشه جميله جدا انا هنا كي قلت لكم غادي نعتمد على هاد الصباغه
نكتره هنا باش هي كي قلت لكم واحد الصباغه اللي سائحه، يعني خصنا نردو بالنا نديروها كثيره وفي نفس الوقت خصنا نديروها باعتدال باش تاني ما تبقاش سائحه لينا. هانتوما شتي هي هو تاني هاد كاين بعض الالوان اللي شفافه بزاف ما كتجيش زوينه في في في, في الصباغه ديالنا، يعني خصنا نخدمو بها بطريقه يعني اعتداليه. وانا فقط بالطريقه هادي بالنسبه للسؤال ديال واش نقدروا نستعملوا الصباغه ديال الطوموبيلات، فاحنا جوستومون هذيك غادي نجيو ليها. فوالا هاي بالطريقه هادي كي تلاحظوا ها هو الزركاشه ديالتنا اولا لنا جميل جدا. خصنا نبقاو محافظين عليه باش يبقى لنا ما حدا باقي ما نشفاتش. انا غادي نزيد واحد الاضافه طفيفه ما بنتي بانيش مزيان، انا خصنا هاد العلو ديالنا صافي فقط بحال الطريقه هنا. غادي نديرو تاني هاد اللون هذا باش نحاولو اننا بلاتي سمحوا لي انا غادي نحط هذا اللون هذا اللي انا غادي به. ندور لكم هاد لا بانتور باش تكون معاكم هاي الوان جميله جدا، زركشه رائعه. كي قلت لكم انا دابا مع معوجه ما كيبانليش مزيان اش كندير، كنحاول يعني نوري لكم في نفس الوقت راني معذبه شويه معليش. ها هي المهم هو ان الصباغه تجي في جميع لي كوان و داك لي في ديالنا يجي رائع. فوالا هاي السركاشه ديالتنا دابا حيت ما نقدرش باقي نقيس هاد الصباغه. علاش؟ لان ولا عندي بزاف ديال لي ولا عندي دابا الالوان وباقي ما نشفاتش وما بغيتش نخسر يعني الالوان ديالي، فطبيعه الحال ضروري خصني نعتمد على ندور هذا فقط باش تعطيني لي في ديالي. ماشي مشكل الا كانت عندنا شي بلاصه مثلا ما دازتلهاش الصباغه، فانا غادي نوريكم كي قلت لك واحد الطريقه اللي ان عادي عادي ماشي مشكل. الطريقه الثانيه اللي غادي نوري لكم تتكوفري كومن هذوك الصباغات الاخرين. ها هي ندورو باش يبان لكم. Je vais le tourner pour que vous puissiez voir l'effet que nous avons obtenu. Alors, je vais peindre là. Je vais chercher mes peintures. Voilà, alors il me reste la peinture marron. Elle aussi donne un effet magnifique. Moi j'essaie de vous montrer toutes les couleurs pour que vous puissiez choisir celle qui vous conviendra, bien sûr. Ça va plaire à tout le monde parce que j'ai mis toutes les couleurs. Chacun va retrouver sa couleur préférée, bien sûr. Voilà.
Alors, par exemple, ici, je vais vous montrer. Je veux enlever un petit peu de peinture pour mettre une autre couleur. Donc, j'ai utilisé bien sûr le dissolvant doux, donc pour bien sûr essayer d'enlever la peinture à ongles. Et mettre une autre couleur, bien sûr, qui va s'ajouter dans cette partie qui nous reste. Voilà. Moi, je vous montre aussi les techniques, comment on enlève une peinture si elle ne nous plaît pas. Toujours à l'aide de ces bâtons. Pour nettoyer les oreilles. Les cotons-tiges, bien sûr, ou cotons-buds. Les cotons-buds, on les utilise souvent afin de nettoyer plusieurs surfaces. Il y a ceux qui peignent avec, carrément, font de la peinture avec. Je vais enlever tout ça pour donner une place à une autre couleur qui va être très belle, bien sûr. Voilà. Voilà. Comme vous voyez, c'est rapide. Ça s'enlève rapidement. Voilà. Alors, j'ai enlevé la partie ici, comme vous voyez, pour mettre une autre couleur. Voilà. Alors, je vais mettre une autre couleur là-bas, qui va être magnifique, bien sûr. Mais d'abord, je vais ajouter une couleur ici. Voilà. Attendez, s'il vous plaît. Voilà. Moi, je cherche une autre couleur à mettre ici. Je vais mettre celle-là. Parce qu'il y a déjà du violet là-bas. Et bien sûr, je vais tourner pour mettre la dernière couleur qui nous reste. Et je vais mettre une des couleurs qui va être la dernière. Celle-là. Alors. Voilà. Faut que la couleur puisse sécher. Alors, on va laisser le projet
pour qu'il puisse sécher, parce qu'on ne peut pas travailler dessus. Donc, l'essentiel, c'est lorsqu'il va sécher, on va bien sûr utiliser soit le vernis, comme je vous ai dit, à ongles, au-dessus, soit le burnis. Alors, Saint-Exte, burnis céramique, numéro 19, S19. هنا غادي نستعملو هاد S19 البرنيس ديال السيراميك يعني سينتكس فوق من هاد الرسم ديالنا ديال الزجاج. علاش؟ تتنشف، خاصها تنشف مزيان. دابا باقي ما نشفاتش، غادي نحطوها على جنبان وغادي ندوزو للمشروع الثالث وغادي نعاودو نرجعو لها على ما تنشف. انا غادي نخليها هكاك في هاد ديال هاد الكورتينه ديال البيض تتنشف، وهاديك الساعه غادي نتلاقاو دابا باش نوريكم الطريقه الثالثه. دابا شفنا جوج ديال الطرق ديال الرسم على الزجاج اللي طبعتنا بحال هاد ليفي ديال هاد النوعيه ديال الطباسون كيكتيكو. كاين اشكال، كاين موديلات كتارين. انا اليوم درت لكم الطريقه الاولى اللي هي اقتصاديه، فقط غادي ناخذ واحد الطبسيل اللي هو منقوش اصلا، غادي نصبغوه وكيعطينا هذا اللون. alors la première méthode nous avons pris une assiette qui a des effets dans le vitre et on la peinte comme ça. Regardez, c'est le résultat. Il y a bien sûr des décorations ici directement sur l'assiette et nous avons pas. Alors cette méthode est économique. Si vous voulez bien sûr conserver votre peinture, il faut mettre 4 couches de vernis de céramique ou bien le vernis à ongles, d'accord, pour garder à long terme cette assiette. Il y a la deuxième, ça c'est pour la première méthode. La deuxième méthode c'est celle-là. On a dit qu'on va peindre notre assiette et on va la laisser sécher et on va mettre le vernis de céramique soit le vernis à ongles. Et on va passer à la troisième partie que je vais vous montrer là tout de suite pour voir comment on peut garder un maximum notre peinture sur nos assiettes une fois peinte. Alors on va travailler sur cette assiette. Regardez, il y a des roses. Je vais vous montrer vous zoomer. Alors je vais vous montrer اللي هو زوقته ديجا فيه وريضات هنا كي تلاحظوا. هذا الطريقه الثالثه اللي غادي نخدموا بها يعني الصباغه ديال الزجاج. alors ici on va utiliser la peinture de vitrail directement et vous allez voir comment je vais faire cette peinture. bien sûr je prends mon pinceau et ma peinture. alors je vais commencer directement. Je vais voir bien sûr la couleur qui va me plaire afin de commencer. Qu'est-ce qui me tente? Il y a plusieurs couleurs ici. Alors, le crimson. Il y a le old pink. Il y a le saumon. Voilà, je vais utiliser celui-là. Alors, premièrement, quand je prends mon pinceau, il faut bien sûr bien mélanger ma peinture. Je vais bien mélanger ma peinture pour avoir un effet magnifique. Alors, je vais mettre de côté, je vais essayer de zoomer pour vous, afin que vous puissiez voir avec moi le travail. D'accord? Je vais zoomer.
غادي ناخذ الورده الاولى، انتما كتلاحظوا غادي نمشي لهاد الورده الاولى ها هي، وغادي نلونها، نحاولوا اننا نعمروا مزيان هذوك يعني الفراغات اللي عندي، نعمر مزيان الفراغات اللي عندي. هانتوما راه ديجا هي كاينه الورده مرسومه مرشومه، يعني انا فقط غادي نحاول انني نعمرها هاي، ما غاديش نرسمو ولا والو، غادي نعمرو فقط مزيان هاد الورده ديالنا. وبطبيعه الحال هنا التقنيه هادي استعملنا فيها الصباغه ديال الزجاج فقط، غاديش نديرو فيها شي حاجه اخرى. اللي مهم هو نعمر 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 هادوك نقولو الحفاري هنايا، علاش لا، هما اصلا النقش محفر مغرز في الجاج. Alors ici, je vais essayer de remplir, bien sûr, le dessin de rose qui est dans l'assiette. Attention avec la peinture du vitrail, parce que quand elle sèche, c'est comme si elle se... Elle se plie sur elle-même, alors elle vous laisse des vides. Alors il faut bien remplir, d'accord. Regardez, déjà. On peut voir le résultat dès maintenant. Regardez, regardez comme c'est joli. Regardez comme c'est beau. Et je vais vous montrer comment on peut garder cette peinture plus longtemps. Voilà. Donc, l'essentiel, c'est de continuer. Donc, j'ai fait cette rose. Je vais faire, bien sûr, les autres couleurs. Alors pour la première rose, j'ai mis le rose, vous voyez le pink, pas old pink mais le rose pink, d'accord? C'est celui-là, il m'a donné cet effet, regardez, il est quand même marron, d'accord? Et maintenant je vais mettre le orange, moi j'ai besoin de peinture qui est bien sûr une peinture de vitrail. Ça, c'est l'orange. Je vais le mettre là tout de suite. Je vais vous montrer. Comme c'est très joli, c'est bien fait. Voilà, regardez. Pardon, on va attendre. Voilà, voilà. Excuse. Voilà. Faut bien remplir. Faut bien remplir. Faut bien remplir. La peinture doit être bien pleine dans toutes les parties de la rose. Faut laisser. Un bon dosage de peinture. Je vais rajouter. Quand ça va sécher, ça va donner un effet magnifique. Alors, je vous ai montré quel genre de peinture. Alors, ça, c'est le numéro 16. Le numéro 16. Un dîner moustache. D'abord, le wool me bench, il y a le rose rose. Alors, ça, c'est le numéro 21. Le rose. Header numéro
Ça, ce sont les peintures que j'ai utilisées. C'est le numéro 16, l'orange. Et ça, c'est le rose, le numéro 21. Elle dit numéro 21, les stèmes. Maintenant, le verdi. On a le portugais, le houlon, numéro 16. Je vais vous montrer tout ce que vous avez. بالنسبة لهاي الوردة كي تلاحظوا ها هو دابا راه تيبان، هذا اورانج وهذا روز. ها هو هذا، ها هو شتي الاورانج كي تيبان رائع جدا، وهذا الروز. انا عارفة ان في الاول ما بانش مزيان، بالحق هو بان الوان شفافة. قلت لكم هاد الالوان تتسمى الالوان الشفافة، ماشي بحال الالوان الاخرى. غادي نحاول نوري لكم مع الضوء، هاي فلي في رائع جدا، شتي كيجي زوين بزاف. غادي نكملوا اللوحات. هنايا غادي يبقى لينا الكراموسي. الوغ الكريمسون ها هو نيميرو 12، numéro 12. Alors ici je vais utiliser le cramoisi numéro 12. Et là on va utiliser le cramoisi numéro 12. Ça va bien. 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 Ça va اللون ديال الاصيل اللي كاين في القاع، هو اللي محتاجه بالضبط باش نكملوا اللوحه ديالنا. كي قلت لكم راه هاد الرسم على الزجاج خطيبه شويه الخاطر باش كاين نصايبوا منين السواق ديالنا. فوالا، نتمنى انكم تتشوفوا، كيجي رائع جدا، راه ممتاز. تلاحظوا هاد السبير زوينين بزاف، وكيخليو واحد لي في رائع. نعاود نهز واحد الدوز زوينه باش نصبر بها. هاهي الجاجة ديالي، طبيصلات ديالنا ها هما. كي تلاحظوا ان الصباغة ديال الاظافر ماشي هي الصباغة ديال الزجاج. سبحان الله، الحاجة ديال الحشدة كتكون عندها واحد النتيجة أفضل. alors comme vous voyez la peinture de vitrail ce n'est pas la peinture bien sûr qu'on utilise pour les angles. donc la peinture à angle ne donne pas le même résultat bien sûr parce que la peinture de vitrail elle est faite pour le vitrail. donc c'est pour ça que lorsqu'on la met ça automatiquement on voit la différence et on a cet effet magnifique des couleurs qu'on a directement. alors regardez ma rose, voilà, ce sont les trois couleurs qu'on a choisies. alors il ne reste plus que le vert bien sûr qui va donner l'effet des feuilles. Et on va voir la technique, comment on va conserver bien sûr notre peinture. On va voir ممكن نطوي اللولاني كيحيد لي داكشي اللولاني اللي سائل، والاخر كينقي نقيو دائما الى بانت لينا شي حاجه زايده. ضروري نقيو باش تبقى لنا الحاجه ديما زوينه. نتمنى انكم alors vous voyez ça ce sont les peintures. alors il ne reste plus que le vert pomme. Je vais vous montrer le numéro, c'est le 34. alors vert pomme, هذا النمره 34 الاخضر
ديال التفاح، اخضر ديال التفاح كيعجبني انا بزاف، هو اللي بقى لينا. غادي نديرو هنايا وديك الساعه غادي نشوفو كيفاش النتيجه النهائيه. Alors je prends ma peinture et je vais peindre bien sûr ce qui me reste avec le verre pomme. Ce qui est important, c'est de remplir, de bien remplir les vides. Parce que c'est eux qui vont nous donner l'effet. Cette assiette, comme vous voyez, l'effet est à l'extérieur, n'est pas à l'intérieur. C'est-à-dire que c'est gonflé, regardez. L'effet est gonflé, regarde. Il n'est pas à l'intérieur, mais plutôt à l'extérieur. Il n'est pas comme ce genre d'assiette. Ce genre d'assiette qu'on a peint tout à l'heure, le design est à l'intérieur. Il y a comme des trous. C'est troué, d'accord? Alors qu'ici, le dessin est à l'extérieur. Il est ressortissant. هنا كي تلاحظوا تنوري الفرق ما بين التبصيل الاول اللي هنا فيه النقش محفر فيه. اسمحوا لي انا درت شويه ديال الصباغه. النقش فيه محفر لداخل تعطينا هذا الفيض ياك، متقوب بحال المتقوب. هانتوما بحال دابا هنا كيبان بحال المتقوب، ها هو كاين الفيل داخل ديالو ياك. الوغ كو هاد النوعيه ديال التباصل فالزواقه جات خارجيه، يعني هاد النوع اللي خارجي راه صعيب مقارنه مع هاو كتجي زوين بزاف، غير هو خصنا نحضيو معاه ماشي بحال الاولى. الاولى نقدروا نديرو عشوائيا هكا الصباغه ويدخل لينا في دوك التقابي، الوغ كو هذا خصنا نحضيو معاه باش يتشرب لينا الصباغه مزيان فوق من كل رسم ديالنا. خص تشرب لينا ديك الصباغه ديالنا، داكشي علاش كنقول لكم حضيو مع هاد النوع ديال التباصل. كذلك تيبقى دائما الاختيار ديالكم، لان في النهايه واحد هو اللي كل واحد تيختار يعني النوعيه ديال التباصل اللي بغا. حنايا هنايا غادي نصايبوه. alors voilà doucement on va aller doucement voilà sur notre effet. Je vais juste rectifier alors comme d'habitude. Si je vois le moindre défaut, je vais enlever avec bien sûr le coton-tige ou bien ce qu'on appelle coton buds. Le coton-tige est un peu plus grand, il y a une thèse bizarre qui est là. Il y a une thèse qui est là. Ça fait que je suis là. بقى غادي مع الرسم ديالي بشوي بشوي. ضروري غادي ناخد النقطة ديالي هاهي كتلاحظو وكنجر، ندير نقطة وكنجر. علاش؟ لأن هاد النوعية بالضبط ديال الصباغة ماشي بحال الآخرين، نديرو بحساب أن الألوان الأخرى راه باقي منشفاتش، يعني خصنا نحاولو بحذر بحذر بحذر. انا كي قلت لكم قبيله غادي نرجعوا للطريقه الثانيه، انا غنكون نشف لينا دابا التبصيل ديالنا ونعاودوا نرجعوا للطريقه الثالثه باش نوري لكم يعني كيفاش اننا كنديروا له هذاك البرنيز باش يبقى لنا محافظ. هاد الطريقه راه زوينه بزاف، غادي تشوفوا كيفاش الطرق اللي وريت لكم. الطريقه الاولى كي قلت لكم نخليوها عاديه، هاد الطريقه هادي غادي ندير لها البرنيز، والطريقه الثانيه هي اللي غادي نوري لكم التكنيك ديال كيفاش غادي نقدروا نحافظوا على التوصيل ديالنا في ليفي ديالو، وكيكون واحد النتيجه زوينه بزاف. هذا فقط للناس اللي عزيز عليهم بحال هاد النوعيه ديال الاعمال اليدويه، وبالنسبة للحرفيين ديال الزجاج
ما شاء الله كتختلف بزاف الطرق، ودائما كنحاول ناخذ الطريقة اللي كتحافظ بها على الصباغة وعلى الصنعة. انا كي قلت لكم هاد الزواقة راه جات خارجية، ف خصنا تايا نديرو معاها بحذر. كذلك كنهزو دائما نقطة ديال الجنة، علاش؟ باش كتجي واحد البلاصة غامقة والأخرى فاتحة. هذا هو الهدف ديالنا في هاد التقنيات، نعمرو مزيان هادوك البلايص اللي هما محفرين، نحاولو نعمرو مزيان. هاو نعمر مزيان هذيك البلاصة المحفرة، ونعمر مزيان البلاصة اللي خارجة. أنا هنا كنحاول نوري لكم ماكسيموم طبيعة الحال. اللي مزروب يقدر يمشي مباشرة النتيجة النهائية، أنا فقط هنا كنوري لكم. طريقة أنتم لكم واسع النظر. هاي أنتم كده تلاحظوا راه النتيجة رائعة جدا، وكي شفتوا راه الألوان ديال صباغة الزاج راه باينين على الصباغة ديال الأظافر. يعني باش نكونوا واقعيين، راه سبحان الله باينة النتيجة، ماشي بحال هذا من الاول. عينيك تيكون مرتاح ليهم وكيعجبك بزاف، لان كيبان لك ان هذا صباغه ديال الزجاج. اما صباغه الاظافر فهي راه كتكون بحال اللي قلنا ديباناج، فقط بعض الالوان اللي ما كتواجدش في الرسم على الزجاج. وكاين تاني المشكل ديال انها ما كتدومش، تدوز واحد المده تقدر انها يعني كتقشر، فحذاري ملي كتكونوا تترسموا بها ما كدرش في اي يعني حاجه، يعني الحاجه اللي بات تدوم وبات تبقى وسمتو ما يمكنناش نديرو فيها الصباغه ديال الاظافر. كي قلت لكم الصباغه ديال الدجاج كتبقى دائما خاصه بهذه الاعمال ديال الرسم على الزجاج والاعمال اليدويه ديال الدجاج والصناعه ديالو. فاصلا دائما نحافظوا على لوثنتيسيتي ديالنا. هنايا كي قلت لكم غادي ندير نقطة، فوالا خصني ضروري ندير هاد لفي ديال النقاط ونجيبهم. هاد الصباغة ما تنساوش راه كي قلت لكم راه غادي تجمع، ما غاديش تبقى كيف هي. وغادي تشوفوا كيفاش لي في ديالها كيجي زوين. هنا غادي نستعمل هاد الصباغة ديال الزجاج اللي سميتها بلو كوبالت، الوغ كوبالت بلو، النمرة ديالها 37. Alors ici, je vais utiliser le bleu cobalt, azul cobalto, numéro 37. Donc, vous allez voir l'effet. Donc, c'est selon votre assiette. Normalement, cette assiette ici, il y a l'effet comme de la neige. Il y a déjà le tabas, il y a déjà le jage مسخرف بحال الثلج. يا اما نقدروا نحتفظوا به بهذيك الشفافيه ديالو، اولا نقدروا نزيدوا شي لون اخر. انا بغيت نزيد اللون الازرق، بيعطيني واحد لفي زوين، وهذا من التبصيل عادي بيولي تبصيل يعني ممتاز جدا. هاكول تافي نحطوا فيه الحلويات. كي لاحظتوا هنايا دونك كوم جو ديزي يا ديجا لفي كوم دو لا نيج، سوا اون فا لو بانر سوا اون فا لو ليسي كوم سا ترونسبارون. Mais pour moi, je vais utiliser, comme je vous ai dit, le bleu. Regardez comme c'est très joli. On voit bien maintenant le dessin et les feuilles, bien sûr, des roses. Alors, on va commencer à peindre avec notre bleu cobalt. Je vais vous montrer tout de suite. Voilà.
غادي نوريكم لكم باش تشوفوا كيفاش غادي نستعملوا هاد السباغه هادي. كي ديما غادي ندير النقطه ديالي غليظه ونهبط بالطريقه هادي. غادي نحاول نكون اكثر سرعه لان خصنا ندوزو لهذوك الاخرين ديالنا. بالنسبه للصباغه الزاج تاعي راه دغيا كتنشف، فنحاولوا اننا نكون شويه غابيد. نقدروا نستعملوا شيطه كبر، شيطه كبر من هادي باش انا كنصبغوا بحال دابا. بالنسبه للمسافات المساحه اللي كتكون كبيره بزاف، من الاحسن اننا نديروا واحد الشيطه اللي هي كبيره. انا الصراحه كنبغي كوميم الشيطه تكون صغيره. علاش؟ باش كنتحكم اكثر في المناطق اللي كتكون ضيقه. الوغ فو بوفي يوتيليزي ان بانسو بلو غران، مي نورمالمون بيرسونيلمون جوتيليز ان بانسو كي على لا تيت مويان او بيان بوتيت بور كو جو بويس كونترولي لي بارتي كي سون فين. فوالا، شاكان ا سا ميثود، شاك ارتيزون ا سا بروبر ميثود، سا بروبر تكنيك. دونك فوز ايت ليبر. الوغ جو في ايسيي de continuer. Voilà. Soit vous travaillez du haut vers le bas, soit de haut, de bas jusqu'en haut, comme vous voulez. Et un match tard l'homme le tacte le fort, à ou l'homme le fort le tacte. Elle a hasab, nous chadjelkoum. علاش بالخطه نبدا من التحت؟ لان كيدم عليا ومبيتش انا داك لي في ديال الدموع. بطبيعه الحال غادي ندور هادي التبصيل ديالي باش ندير الجهه الاخرى. قلت لكم راه مزيان هذا ديال البيض، راه تيليق. ها هو كي تشوفوا محافظ لينا على الطبيصيل ديالنا مرتاح. ما النجاج راكم عارفين شويه تيكون حساس، فخصنا دائما فين نكون نرسمو نحافظو عليه. كذلك هي السلعة ديالنا باش حتى الناس مراتهمش الحاجة تكون مفرومة ولا مضروبة ولا شي حاجة. و تا هادو ديال البيض متوفرين كي قلت ليكم، راه الواحد تيشري تيشري البيض، فكيبقى ليك هادوك البلاطويات. فوالا بهاد الطريقة هادي كي قلت ليك غادي نصايبو. هيا شو ما شاء الله كيجي رائع جدا. هانتوما ها شو شو شو، علاش قلت لك انا زدت الازرق؟ دابا تشوفوا النتيجه النهائيه، راه كيتولي طبصيل كي قلت لكم ماشي عادي، تيولي كلاس. وكي قلت لكم بالنسبه لهاد الصباغه ديال الزاج تدير 26 درهم، هادي تدير 26 درهم يعني القرعه. الوغ كو يعني صباغة الأظافر كاينين لي بعشرة درهم، كاينين بسبعة درهم، كاينين لي بج 12 درهم، كاينين دوك الرخاص لي كيكونو يعني دازت عليهم مدة الصلاحية كيتباعو بخمسة دراهم، كاين لي كيتباع غير بتلاتة دراهم. يعني بالنسبة للصباغة ديال الأظافر. الوغ بوغ لا بانتوغ دي أونغل فو بوفي لا تخوفي أ سانك ديغام، دي ديغام، دوز ديغام، تخوا ديغام، سولون لوغ si elle est ancienne ou bien elle est nouvelle. Si la boîte est nouvelle, bien sûr, ça va être plus cher, 15 dirhams, 20 dirhams. Si c'est, elle commence à être périmée, vous allez trouver à 3 dirhams, 5 dirhams. Et bien sûr, 7 dirhams, selon aussi les magasins de vente. Mais pour la peinture de vitrail, c'est 25 dirhams le... la bouteille, regardez. Et il faut garder, il faut essayer de mettre, soit utiliser la peinture de vitrail, si on veut la garder dans sa petite bouteille en plastique. Si vous voulez qu'elle reste plus longtemps, par exemple, vous n'utilisez pas cette peinture quotidiennement, vous allez acheter, par exemple, des petites bouteilles en verre et la mettre dedans. بالنسبه للناس اللي ما كيستعملوش دائما هاد السباغه باش يشروها مثلا بحال هكا هوايه باش يستعملوها لشي حوايج في الدار يزوقوا بهم وبغات تبقى لهم مده عام عامين،
فمن الاحسن انهم يديروها في شي قرعه ديال الزاج. اما بالنسبه اللي كيستعملها دائما ويعني عارف ان القرعه ما غاديش تطول عنده، فضروري انه يخليها غير في البلاصه ديالها. ها هو التبصيل ديالنا، انا غادي نحاول نزومي لكم عليه، راه ولا شكل اخر. يعني لا علاقه، انا اصلا الكارد ديالكم ها هو واحد خوه بحالو، ما مزوق ما والو، اصلا زوين. يعني ها هو تلاحظوا، ريغاردي فوالا لي في كوم جو فوزي دي لي مانيفيك. الوغ لو بلو دون ان ايفي ديكوراتيف ميو كو ناتوريل. ها هذا دابا التبصيل خو هذاك اللي خدمنا عليه، ها هو راه عادي ما مزوق ما والو. كي قلت لكم راه ملي كيتلون كيولي واحد لي في اخر. نتيجة هانتوما، هذا عادي وهذا هو التبصيل اللي اشتغلنا عليه. هانتوما حيت دابا باقي ما نشوفش، ما بغيتش نقيسو. ها شو ما شاء الله راه ممتاز جدا، خصوصا من الجهة الاخرى هي اللي مهمة عندنا. يعني دابا تقدري تحطي فيه الحلوى، تحطي الجافين، اولا تحطي فيه المجوهرات ديالك. يعني ماشي بالضروره اننا نديرو الاكل، نقدروا نخدموا به الديكور. فكي قلت لكم نتيجه ممتازه. دابا غادي نوريكم اللي غادي نخليوه ينشف وغادي نتلاقاو باش ندير ليه البرنيس. دابا ها بالنسبه للتبصيل ديالنا اللي قلنا الطريقه الثانيه، ها هو غادي نوري لكم كيفاش غادي نحافظوا على اللون ديالو. الوغ ici je vais vous montrer la deuxième technique, comment on va garder la couleur de cette peinture. الوغ بالنسبه لهنا عندنا الاختيار الاول هو ديك الصباغه ديال السيارات. ها هو بحال دابا هذا، ها هو دايرين ليه واحد لاكوش كتلاحظوا هنايا غريز، يعني تخدم اللون ديالو الاول وعاد داروا ليه الطبقه اللي هي رماديه باش تحافظ لنا على هذا اللون ديالو هذا اللي تخدم هنا تلاحظوا. هذا دابا تخدم باش يبان بهذا لي فيد. حنا كذلك غادي نديرو نفس الشيء لهذا البصيل تلاحظوا، باش يبقى محافظ لينا على اللوينات ديالو غادي حتى هو غادي ندير ليه الطبقه اللي هي غريس. وغتشوفوا معايا هنايا تيبقى لنا الاختيار، يا اما نستعملوا هاد الصباغه السوداء اولا نستعملوا الصباغه البيضاء. بالحق فين جا التقنيه هو ما يمكن ليناش حنايا نديروا الصباغه مباشره، حنا ما يمكن ليناش نديروا الصباغه مباشره، ضروري من واحد الطبقه ديال البرنيز. علاش؟ كي قلت لكم هذه التقنيه الثانيه اللي ضروري لنا ما نستعملوا فيها هاد البرنيز، باش اول حاجه بعدا تينشف لينا ديك الطبقه الاولانيه باش ما يخسر ليناش هاد الصباغه هادي دابا ديال السيارات سبراي او الصباغه السيارات، ما تخسرناش الصباغه الا تشتنا مباشره تقلع لنا كل هذيك الصباغه وما يبقى عندنا حتى شي افي. وحنا ماشي هذاك الشيء علاش كنقلبوا، حنا كنحطوا باش يكون عندنا واحد النتيجه زوينه ومبهره. فاول حاجه هي غادي ناخذ الشيطه ديالي وغادي ندير البرنيز ديالي هو الاول، عاد غادي يعني غادي تلاحظوا معايا غادي نحاول انني ندير البرنيز ديالي. انا دائما كندير في الغلاقه باش كيبقى ليا البرنيز ديالي نقي. في حاله الا كاين شي مشكل على الاقل بعدا تيكون تاثير في الغلاقه، نقدروا اننا نتداركوا الموقف. ها هو غادي نستعمل يعني البرنيز ديالي، نبرنز مزيان كله هو ديك الصباغه اللي عندي. ها هي غادي نبرنزها مزيان، ها هي علاش باش تشد ليا بعدا الصباغه ديالي ديال الاظافر. هذا هو اللي عندي انا مهم، هو ان ديك الصباغه ديالتي ديال الاظافر تشد ليا بعدا وتبقى ليا لاصقه هي الاولى، باش ملي ندير هذاك الصباغه كي قلت لكم الاخرى الكريز انا غادي نحطو هنايا لان
تنشوف برنيز بين سقيه في الاظافر في الصباع ديالي، وكي نعرفوا ان هذه المواد شويه كتكون توكسيك، انا ما كنبغيش نقيسها. نورمالمون كندير الصباعات اللي قالت بالحق تسالاو لي الصراحه الباكيه وما درتهاش. هيا الوغ هنا هانتوما انا راه برنزتو تيبان ها هو بغيون، يعني فيه البرنيز، راه فيه درت ليه البرنيز من جميع الجوانب علاش باش يشد لينا. دا البرنيز اصلا دغيا غادي ينشف وغادي نوري لكم دابا كيفاش. ني الا ما درناش هاد طبقه البرنيز غادي هي نديرو هاد السبراي ديال السباغه تقلع لنا كلشي، يعني كاع داكشي اللي كنا طرسناه من قبيله غادي يمشي لينا للاسف. دونك ici on doit mettre la partie du on doit mettre la première couche de برنيز de céramique comme je vous ai dit numéro 19. C'est important de le mettre sur, bien sûr, notre surface. Quand elle va sécher, après, on peut mettre le spray de la peinture. Et ainsi, on va obtenir ce genre d'assiette. Voilà. باش نحصلوا على هاد النتيجة هادي ضروري نادا ضروري أن باش نصبغوه بهاد الكري هذا خصنا ضروري أن هاد السبراي ديالنا يدان لينا هنايا. فوالا هذا نتسنى غير واحد شويه ادغيا تنشف ونتلاقاو. انا غادي نبرنس طاط التبصيل اللي استعملنا في الاول حيت انا بغيت هاد الالوان يبقاو ليا. بالنسبه للتقنيه الاولى كي قلت لكم ممكن انك تصبغيها هي بالصبغات الاظافر وتحتفظي به هكا ملي غادي يعني تستعملي فيه هي المجوهرات ديالك، مثلا تحطي فيه هاد لي زوبجي شويكا مثلا هكا هاد هاكا لي كولي ديالك في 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 الكوافوزة ديالك كمسا فهمتيني، أولا شي إبرة أو خيط شويكات المهم اللي بغيتي نتيا حبيتي مثلا. ألوغ إيسي سوا أون فا يوتيليزي سيت أسيت أون فا با لا ميتر دو لو أون فا با لا ترومبي أون فا با لوتيليزي بور ديبوزي كيلكو شوز أ مونجي. On va juste mettre nos bijoux comme ça, d'accord, juste pour comme effet décoratif. Soit, si on veut la, bien sûr la tremper et la mettre au sein de la cuisine, ben, il faut mettre une petite couche de burnies pour qu'on puisse la garder. Et pour le burnies, il faut mettre 3 à 4 couches si on veut garder cette couleur. 4 fois, il faut mettre la première couche, la laisser sécher. Ensuite, on va mettre une deuxième couche, la troisième et la quatrième. Il faut absolument mettre 4 couches. بالنسبة لهذا اللي فيه البرنيز، فضروري خصنا نديرو ليه 4 ديال المرات هذا البرنيز. نشوف الطبقة الأولى ونعاودو ليه الثانية ونعاودو ليه الثالثة ونعاودو ليه الرابعة. 4 المرات، إلا بغيتي تستعملي حتى 5، هادشي إلا بغيتي الطبصيل ديالك يبقى لك محافظ. في استعمالات في الكوزينه ديالك وديري فيه الاكل ديالك شليضات حليوات زيت العود كوفيتير المهم على حساب الاستعمالات اللي بغيتي نتيا في البيت ديالك. اما بالنسبه لهذا اللي غادي نديروا ليها الصباغه من الفوق فما تحتاج الطريقه الثانيه، فقط تنديروا لها برنيز مره واحده ملي تنشف كنديروا لها سبراي ديال الصباغه. Alors, je disais que pour l'assiette qu'on veut utiliser pour, le manger, alors on va mettre 4 couches, la première couche, la deuxième couche, la troisième couche et la quatrième couche, parce que nous, on veut y mettre quelque chose à manger, de la confiture, de l'huile d'olive, du miel pour le petit-déj, peut-être des petits gâteaux, etc., donc des cacahuètes. C'est pas. Donc ça c'est la première méthode. La deuxième méthode, il faut mettre une seule couche de burnies et après on va mettre de la peinture spray. Alors je laisse sécher. Je vais laisser celui-là sécher et on va retourner dans notre deuxième méthode qu'on a dit tout à l'heure de notre assiette. هيا دابا غادي نشوف واش نشفات البرنيس. كي قلت لكم ما كياخذش بزاف ديال الوقت باش ينشف. الوغ هنا غادي ناخذ السبراي ديالنا
باش نتاكد من الاحسن انني غادي نخلي نزيد مازال نخليه ينشف، غنمشي للتبصيل ديالي الثالث ونرجع. Alors, on va laisser sécher, on va retourner. Celui-là aussi, je l'ai laissé sécher. Alors, ça, c'est la première méthode. On va faire un peu de bernis. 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 Alors, je vais changer ce. Je vais chercher mon assiette pour mettre le vernis, bien sûr. Et bien sûr, il y a ce barrage de zèj. Ça va être une chouette. Je vais faire le vernis. On va faire le hal. On va faire le hal. هذا حتى هو ضروري لنا خصنا الا كنا بغينا نديرو ليه البرنيز تنديرو ليه جوج حتى اربع مرات ضروري باش كيشد لينا هذاك ليفي ديالو ويبقى لنا التبصيل واحد المده طويله ما كيوقع به حتى شي حاجه. كذلك بالنسبه للبانتور دو فيتراي اللي كطيب في الفران فملي كنطيبوها على درجه الحراره 160 درجه فطبيعه الحال انها كتشد اكثر وكتبقى في التبصيل بالحق. من الاحسن يدير ليها البرنيز فما تخافوا من حتى حاجه، ما كاين حتى شي حاجه توكسيك. قولك شي واحد هذاك الشيء بيسمم، لا ما غادي يسممكش لان داك الشيء الصباغه جات على خارج التبصيل. يعني حنا غادي نحطوا الاكل في الجهه الاخرى، يعني ماشي هاد البلاصه اللي مسبوغه، فتبقى دائما عندنا داك ليفي زوين. كي قلت لكم هاد الطباسل اللي كيتباعوا في الاسواق وهي حاجة ممتازة. بيان سور هادي حاجة كانت صايبة باليد، ماشي بحال هادوك اللي في الأسواق. هادوك اللي في الأسواق خدمة ديال الشركات، يعني كاينين دي ماشين كيسهلو يعني عملية الصباغة و تيصايبو برودكسيون أكثر. أما حاجة اللي تا نتوما تتشوفو شحال شدات ديال الوقت، هدا راه ماشي بزاف. راه حيت درت ثلاثة ديال الطرق، يعني جات الفيديو شوية طويلة. ما كانت طريقة وحدة، راه ما كاملة تا يعني واحد ربع ساعة ثلث ساعة كاع هادشي كنتسنى تنشف ليا يعني لا بانتور ديالي. وانتوما كتشوفو راه استفدنا هاد الطريقة، كلشي استفد باش يديرها في البيت ديالو. هانتوما شوفو دابا فوالا، سا سي لاسيت افيك لا بانتور دو فيتراي. جي مي le vernis, voilà, j'ai mis la première couche. Alors comme je vous ai dit, si on veut un effet que la peinture puisse durer encore plus longtemps, il faut bien sûr mettre la deuxième, la première couche, la laisser sécher, et mettre la deuxième couche et la laisser sécher, et puis la troisième couche et la laisser sécher. Ainsi on va obtenir un bon résultat. Pour la deuxième méthode, comme je vous ai dit, on a mis le vernis une seule couche. Pour celle-là, il faut mettre juste une seule couche. Et après, on va bien sûr la peindre avec la peinture spray. D'accord? C'est juste pour ne pas que les couleurs puissent se mélanger ensemble. C'est pour ça qu'on a mis cette couche de vernis pour protéger, bien sûr, notre surface. Pour la première méthode, comme je vous ai dit, on va mettre de la peinture à ongles, on va la laisser sécher et on va utiliser l'assiette. Soit si on veut que l'assiette dure encore plus longtemps, on va y mettre une couche de vernis, bien sûr, de céramique. Et ensuite, on va la garder. Donc ici, on doit la peindre à 4 fois. Ça, c'est de la peinture à ongles. Ça, c'est de la peinture de vitrail. Et ça, c'est la peinture à ongles de vitrail, ce que vous voulez. Mais l'essentiel, c'est qu'on va utiliser au-dessous soit de la peinture des voitures, soit la peinture spray. Alors, بالنسبة للطريقة الأولى فاستعملنا الصباغة ديال الأظافر. إلا بغينا التبصيل يبقى لنا واحد المدة طويلة، غادي إلا بغينا التبصيل يبقى لنا واحد المدة طويلة، غادي نديرو فوق منه البرنيز.
بطبيعة الحال خصنا نديرو الطبقة الأولى نخلوها تنشف، الطبقة الثانية، بيت الطبقة الثالثة، بيت الطبقة الرابعة، وكل واحدة خصها تسناوها تنشف باش يبقى لنا واحد المدة طويلة. بغيتي تستعملي طريقة اقتصادية فقط غير صبغة الأظافر ومن بعد تخليه يعني حتى إلا تقشر ماشي مشكل، فهذاك اختيار ديالك. الطريقة الثانية كي قلنا استعملنا صبغة الأظافر، وممكن أننا نخلطوا ما بين صبغة الأظافر والصبغة ديال الزجاج. بالحق ملي غادي نبغيو نديرو الصبغة ديال الطوموبيلات يعني صبغة السيارات، ضروري واحد الطبقة ديال البرنيس نديرو فوق منها طبقة البرنيس، وغادي يبقى لينا بطبيعة الحال عايز الصبغة من الفوق. الطريقة الثالثة اللي قلنا وهي الصبغة ديال الزجاج، الرسمة على الزجاج، فدرنا على الطبسيل ديالنا خليناها تنشف، درنا لها الطبقة الأولى ديال البرنيس كي لاحظنا، وكذلك غادي نخليوها تنشف وندير لها الطبقة الثانية نخليوها تنشف، الطبقة الثالثة نخليوها تنشف، والطبقة الرابعة نخليوها تنشف. هادو هما الطرق اللي قدمنا هنايا. بطبيعة الحال خلينا هذاك البرنيز ديال السيراميك ها هو درناه في الطبسيل، غادي نخليوه ينشف مزيان، وعاد غادي نستعملو الصبغة ديال الطوموبيلات اللي هو برايت كروم، يعني هذا الكولور ديال هذا الرمادي يعني الارجنتي هو اللي غادي نستعملو هنا. الوغ ici je vais utiliser la couleur argentée. Bien sûr pour que les couleurs ne se mélangent pas, j'ai mis la vernise de le vernis de céramique numéro 19. Alors à tout de suite, je vais peindre bien sûr directement. Alors هنا هذا ضروري اننا نستعملو نحركوه البعدو بواحد 30 سنتيمتر، 30 سنتيمتر مع الحراك 30 سنتيمتر. انتما كتلاحظو مع الحراك علاش باش يبقى لينا بطبيعه الحال هذاك لي في ديالنا. غادي نحاول ندور هذا التبصيل ديالي باش كلشي انتما كتشوفوا راه ممتاز جدا. ها هو راه ها هو تشدت لينا لا كولور ارجنتي كي قلت لكم. ها هو دابا من على برا رديتو البال كيبان بحال لا شريتيه من الماغازان ولا من شي سوبر مارشي. انا ريغاردي ريغاردي. Alors nous avons cette couche, comme vous voyez, notre peinture. Je ne peux pas toucher parce que ce n'est pas encore sèche. La peinture n'est pas encore sèche. Alors, mais on voit déjà l'effet. Donc, comme je vous ai dit, cette assiette, je l'ai achetée comme ça. Voilà. Regardez. On dirait que c'est le même la même marque. Voilà. Et bien sûr, le résultat est magnifique. Alors ça, c'est la deuxième méthode, comme je vous ai dit. Pour la première méthode, on a mis juste la céramique, vernise de céramique. On a laissé une seule couleur, bien sûr. Et maintenant, elle est déjà sèche. Regardez. Voilà. Nous avons la deuxième méthode. La troisième méthode, on a utilisé la peinture de vitrail. J'ai mis, bien sûr, le vernis de céramique et je vais la laisser comme ça. Je vais mettre 4 couches jusqu'à 6 couches, mais l'assiette va rester comme ça, intacte,
pour donner cet effet transparent avec l'éclairage. هذا بغيتو يبقى ليا شفاف وكتبان ديك الصبغه ديال الزاج نتمتعوا بها وزوينه في الشوفه، ما بغيتش انا نصبغها بحال هكا في الكري من هاد الجهه هادي. علاش؟ باش يبقى لنا ديك الشفافيه وتعطي واحد المنظر رائع مع الضوء. كذلك هذا طريقه اخرى كي قلت لكم بحال يعني هاد التبصيل اللي كيتباع في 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 الزنقه، يعني في السوبر مارشيات وعند الباعة ديال الاواني في المطبخ، وانتم كتشوفوا النتيجه. الطريقه الاولى اللي قلت لكم، الطريقه الثانيه ها هي، والطريقه الثالثه. فانا كنفضل الطريقه الثالثه لان فيها الصبغه ديال الزجاج وشفافه وجميله، فقط خص الصبغه ديال الزاج وكنديروا معاه البرنيز من الفوق من الربعه كي قلنا حتى لسته المرات. الوغ لا ثوازيام ميثود سي ما بريفيري باسكو جي مي لا بينتور دو فيتراي، سي كلير سي بو ا فوار. il faut juste lorsqu'on colorait avec la peinture du vitrail il faut mettre 4 couches à 6 couches de vernis pour qu'elle tienne plus. Et on essaye de ne pas trop, quand on veut laver cette assiette, on ne va pas mettre les détergents forts comme l'eau de Javel, etc. On va essayer de la nettoyer avec, bien sûr, un lave-vaisselle doux, voilà, pour les usages quotidiens. Alors, pour cette assiette, comme vous voyez, regardez le résultat, magnifique. Donc, j'attends qu'elle sèche pour tourner l'assiette. Donc, comme je vous ai dit, c'est une belle couleur. C'est la deuxième méthode. Comme je vous ai dit, elle est belle, elle est bien faite. Donc, voilà, ce sont les trois méthodes. La première, la deuxième et la troisième. هادو هما الطرق الثلاث اللي وريت لكم، يعني الاولى كي قلت لكم ساهله، لون واحد بالصبغه الاظافر شويه البرنيز وهانتوما حصلتوا على تبصيل ممتاز. الطريقه الثانيه كنزيدوا الزركشه ديال الالوان بالصبغه ديال الاظافر، او لا ممكن انكم تستعملوا الصبغه اللي بيتو ديال الزجاج اللي حبيتو. غير هو ما نصحكمش لا تشتتوا على هاد النوعيه ديال الصبغه، راه غتقلع ما غاديش تبقى لكم. واخا غادي ديروا البرنيز يعني ما تجيش زوينه، جربتها هذاك الشيء علاش ما قدمتهاش لكم. بالنسبه لهنايا يعني انتم كي تلاحظوا راه جات زوينه بزاف هاد التبصيل. والطريقه الثالثه ها هي كي تلاحظوا، فوالا شفافه وجميله وزوينه. اللي خاصنا هو ان بالنسبه لهذه الطريقه الثانيه ضروري ملي غادي تنشف هذه الصباغه خاصنا ضروري واحد لاكوش ديال البرنيز ديال السيراميك باش تبقى محافظه ان هاد الارجونتي يبقى برنيون. نقول لكم علاش، لان الا بقى هاد الارجونتي مع الاكسجين ما كيبقاش لينا في هاد اللون هذا، هاد الارجونتي هكا لامع يمشي ليه اللمعان ديالو. فمن الاحسن اننا نديرو ليه البرنيز ملي ينشف باش يبقى محافظ لنا على اللون. الوغ جو ديزي كو سيت افي دو سيت بانتور كي اي ارجونتي ان نو كارت با سيت افي. الوغ بور لو كاردي يل فو ابسولومون اوتيليزي لو برنيز دو سيراميك داكوغ numéro 19 sur ce genre d'assiette. Ainsi, on va garder bien sûr cette brillance. J'attends juste qu'elle sèche pour vous montrer bien sûr.
مي نو اسمو فيلمي اخواتي الاعزاء اخواني الاعزاء هادو كانوا الطرق الثلاثه اللي قدمت لكم اليوم باش نحصلوا على هذه النبذه ديال البروسيس اللي كيتباعوا في الاسواق كي قلت لكم اليوم هذا هو الهدف ديالنا غادي نشوفوا هاد شفنا النوعيه ديال كيفاش نصايبوا هاد النوع ديال الطباس اللي كيتباعوا في الاسواق كذلك وريت لكم ثلاثه ديال الطرق اللي ممكن اي سيده في البيت ديالها بطبيعه الحال انها تستعملها درت لكم الصباغه ديال الاظافير درت لكم الصباغه ديال السيراميك وريت لكم شكون هما النمارين اللي كيتستعملوا الورود كذلك كاينين الوان اخرين في رسم على الزوج ممكن نستعملوا الفيولي ديال الاحمر يعني على حسب الرغبه اللي مهم عندنا هو النتيجه يعني الطريقه الاولى اللي هي بسيطه استعملنا فيها فقط نوعيه واحده ديال صباغه الاظافير Alors, pour la première méthode, mesdames et messieurs, je vous ai montré comment on peut faire ce genre d'assiettes qui se font dans les grandes surfaces et chez les vendeurs des ustensiles de cuisine. Voilà. Donc, bien sûr, elle est facile. On peut juste utiliser de la peinture à ongles. Voilà. Et le résultat est magnifique. Voilà. Comme je vous ai dit. C'est très facile. Alors, on a mis une couche de vernis. Bien sûr, pour garder la texture et la peinture qu'on a mis dans cette assiette. D'accord ? Soit, vous pouvez ne pas utiliser, bien sûr, le vernis de céramique. Alors, la méthode la moins chère, c'est juste 5 dirhams de la peinture à ongles. Et bien sûr, l'assiette coûte 5 dirhams. Alors, Alors, ça, c'est pour la première méthode. La deuxième méthode, ce qui est très facile aussi, voilà, regardez, le résultat est magnifique. Alors, l'assiette, elle est sèche, regardez. Alors, on va voir le résultat zwina bzaf qui est très bien. On a fait ce tabsil, on a fait alwan, thumma درنا la couche loula ديال البرنيز ديال السيراميك. عاد عاودنا صبغناه بالصباغه يعني ديال الطوموبيلات سبراي. ها هي الصباغه ديال السبراي. وعاودنا درنا كوش اخرى ديال البرنيز. انا درت ليه دابا جوج ديال لي كوش ديال البرنيز باش يبقى شد ومحافظ ليه هانتوما كتلاحظوا ها هو النتيجه النهائيه راه مبهر وزوين والبريون هانتوما كتلاحظوا غادي يبقى محافظ لينا على لا بريونس انا مازال غادي نجي نزومي على هاد النتائج انا هي دابا كنوري لكم باختصار عامه فين وصلنا الطريقه الاولى الطريقه الثانيه alors comme je vous ai dit ça c'est le deuxième projet On a mis plusieurs couleurs à base de peinture à ongles. Ensuite, on a mis la peinture des voitures sous forme de spray grise. Alors, regardez. Et ensuite, on a mis une couche, deux couches, j'ai mis personnellement de vernis de céramique afin d'obtenir un bon résultat et pour que mon assiette reste plus longtemps. On ne veut pas une assiette durable, mais bien sûr, l'usage qui dure. Voilà. Et pour le troisième projet, je ne vais pas toucher parce que j'ai mis la troisième couche de vernis. Alors, pour le troisième projet, comme je vous ai montré, regardez, ça c'est le projet de l'assiette avec la peinture de vitrail. Alors, ça c'est l'assiette qui n'est pas peinte. Voilà, je vais zoomer de toute façon tout à l'heure. Voilà. Et bien sûr, ça c'est le résultat final de notre peinture. Ah, là, là. Là. Voilà. J'ai chamboulé ici. C'est pas grave. Donc, ça c'est le troisième projet. Alors, on a mis la peinture de vitrail. Ensuite, on a mis le vernis
six fois. Moi, j'ai mis six fois le vernis dans celle-là. Alors, Hadi, درنا six barres ديال الرسم على الزجاج. كذلك درت ستة المرات كوش ديال البرنيز ديال السيراميك. انا بالنسبه للصباغه ديال الزجاج ما كنديرليهاش هاد الصباغه ديال قنبلات هاد السبراي، لان كتقلل عليك هذا الصباغه. انا جربتها، من الاحسن ما تجربوهاش، غادي تضيعوا في الصباغه ديالكم. من الاحسن ان اصلا هاد الصباغه ديال الزجاج تخليوها هكذا بهاد ليفي ديالها، راه ممتازه، شفافه، زوينه بزاف، طبسي كيجي راقي وزوين في الحطه ديالو. تحط فيه حليوه، تحط فيه داكشي كلوز وكاوكاو وقرشلات، يعني الحوايج اللي زوينه. كذلك كي قلت لكم راه ممكن ان فقط نحطو فيه لي بيجو ديالنا ونبقاو نشوفو فيه نتمنبرو فيه فقط. فوالا، هادو هما البروجيات الثلاث اللي عندنا. انا غادي كي قلت لكم غادي نعاود نزومي لكم عليهم باش تشوفوا النتائج النهائيه. بروميير بروجي، هادي الطريقه الاولى كي قلت لكم، ها هو التبصيل، ما شاء الله ممتاز جدا، هانتوما شوفوا شحال زوين. هذا البروجي الثاني، ها هو كنتو تلاحظوا راه زوين بزاف، درنا ليه هذاك البرنيز، انا رايح تقصتو بصبعي. ها هو هذا البروجي الاول كي قلت لكم، هذا البروجي الثاني، درنا عده الوان، ممكن انكم تختاروا الوان اخرى. كذلك حتى كون درنا غير بهذا الارجونتي او لا بالدوري او لا بالازرق فقط، كان غادي يجي زوين بحال هذا الشكل ديال هذا اللي فيه لون واحد. انا هنايا فضلت اني ندير عده الوان باش يعني يبان لكم ان راه تيجيو زوينين هاد النوعيه ديال الطباس الملونين، راه الريزولتا فنه فنه، خصوصا ملي كنصبغوا لا بينتور ديالنا كتجي رائعه جدا. هانتوما شفتوا هذاك لي في ديال الصباغه مع الفرنيس كيجي زوين، انا حيت قصتو هنايا بصبعي. هذا البروجي الثالث كي قلت لكم، هانتوما شوفوا هذيك الشفافيه، انا دابا اصلا قصتو من هنا، غادي ندورو لا لا. ها هو ها هو فوالا، هانا التبصيل ديالي، رائع جدا، جميل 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 جميل، شوفوا ما شاء الله شحال زوين هذا البروجي، هذا رائع جدا. فوالا كي قلت لكم راه هذا صباغة الدجاج، هانتوما كي تشوفوا راه ماشي بحال الصباغة ديال الاظافر، لا علاقة، راه جميلة بزاف. و كذلك صباغة الاظافر خصها تكون كاليتي، ولا راه ماغاديش نسق لكم هذاك البروجي ديالكم. فوالا، دونك تنشكركم على المتابعة وعلى حسن يعني المتابعة ديال هاد المشاريع اللي درنا اليوم. وكي قلت لكم حاولوا انكم تجربوه، غيكون عندكم نفس النتيجة بحال هاد التبصيل هذا، وبصحة وراحة، واعتنيو براسكم. Donc, mesdames et messieurs, merci beaucoup d'avoir vu cette vidéo. N'oubliez pas de vous abonner, de liker, bien sûr, et partager. Maintenant, si vous avez vu la vidéo, je vous laisse le like. Quand vous avez vu la vidéo, vous partagez cette vidéo avec nous. Et là, je vous remercie de la vie de la vie. Et je vous remercie de vous un projet de la vie. Je vous remercie de vous. Et je vous remercie. Alors, à une prochaine vidéo. Au revoir. Alors, ce sont mes chats. je tiens à les montrer dans les vidéos. Pourquoi? Parce que la maman de mon chat, Linda, est morte. Et elle a gardé de bons souvenirs avec moi dans, parce que je l'ai filmé quelques fois, rarement, mais c'est faisable. Aussi, Mino est tout le temps à côté de moi quand je fais mes peintures. Alors, je veux le montrer aussi dans ma vidéo. Voilà. Ça, c'est, il est le papa de Sacha, mon petit. Voilà. Dis bonjour. Dis bonjour. Bonjour. Il a peur. Il sait très bien qu'il est filmé. Il connaît le portable. Il connaît, il aime bien être pris en photo.
D'ailleurs, je vais montrer une vidéo où ils mangent de tout prochainement. Ils tiennent à ce que ils sont tout le temps là. Ils étaient tout le temps avec moi. Voilà. Ils sont beaux. Regardez-les, ils sont beaux. Vous allez me dire qu'est-ce qu'ils font dans la vidéo de Vitrail? Bah, ce sont mes invités. Alors, ça te plaît? Regarde ce que maman a fait. Regarde. C'est joli. C'est joli. Regarde ce que maman a fait. C'est joli. C'est joli. Voilà. Dis au revoir. Au revoir. Au revoir. Ciao, ciao.